man come to us and kill us, and all the people here, just the flag with us, and they're all come with this weapon. Our revolution. So we will stay here till we die. Since October 1st, 2019, protests in Iraq have spread across the country. Young men and women have come to the streets to protest against government corruption and the meddling of both America and Iran inside their country. US troops have been around since the 2003 invasion, and now Iran-backed militias have been given free rein across Iraq. This, coupled with high unemployment and corruption, have left the protesters desperate to make a change. The Iraqi government has been cracking down hard on the protests. Nearly 600 people have been killed since October, many of them unarmed protesters who were shot with live ammunition. Riot police and paramilitary units often open fire on the protesters, who so far have chosen not to bring guns to the front lines. Stones and Molotovs have been met with direct fire from assault rifles, and tear gas grenades are used as small rockets fired directly at the heads of protesters, killing many of them. We went to the funeral march of Yusuf Sata, an Iraqi photographer who'd been killed amongst the protests after being shot in the head. They marched from Mohammed al-Qasim Highway to Tahrir Square, which has become a meeting point for the protesters. There were images of young men who've been killed in the protests all over Tahrir Square. The friends of dead protesters are seen constantly mourning beside them. As well as the hundreds killed, up to 24,000 people have been injured in the protests. Dr. Ali Al-Abadi has voluntarily set up a makeshift hospital to treat the wounded. A surgeon who's worked for the UN, Dr. Ali has now been dubbed the father of Tahrir Square. This is my bag. I go in Yusuf Mohammed al-Qasim, no problem. No sitting here. Don't work here, no problem. This is with me. Very dangerous. But I'm good, no problem. Hello.
today is a fracture three, and one to head, and one here. Nine cases. I see nine cases. I'm very happy because I see this family. I go anytime inside. How are doctor? How are father? How are brother? It's really good because I the people is happy because I'm here. شباب بعمر الورد يقتلون أمامهم ولا يرجعوا يقتلون إخوانهم وأصدقائهم ولا يرجعوا لا يعرفون شيء اسمه الخوف شاب في الآن متخرج من كلية الطب يقف ويظهر ويجرح ولا يذهب إلى البيت هذا العراقي الحقيقي إنه هذا العراقي الثوري هذا العراقي كما ولدته أمه الكري الحرية لكل أفراد الشعب العراقي الحرية لكل أبناء العراق بكل أطيافه بكل أديانه بكل اتجاهاته السياسية نرفض أي تدخل في بلادنا سواء كان من أمريكا أو من إيران أو من أي بلد آخر نرفض أي أحد أن يملأ علينا إراداته خارجية نريد أن يكون العراق ديمقراطي نريد رئيسا للعراق يحترم جميع العراقيين يحترم جميع الأديان نحن باقين هنا في ساحة التحرير لأننا نريد الحرية نحن لن نغادر ساحة التحرير إلا أن تحقق مطالبنا تشاهد الآن النساء مع الرجال مع الأطفال لخدمة هذا الشعب والدفاع عن كلمة الحرية والديمقراطية هذا النسيج الاجتماعي يحتاج إلى قيادة اجتماعية متحضرة ليست عادية نحن نصدر 6 ملايين برميل يوميا وشعبنا نصفه تحت مستوى الفقر لماذا؟ نحن التعليم لدينا ليس بالمستوى المطلوب المستشفيات ليست بالمستوى المطلوب الرعاية الاجتماعية ليست بالمستوى المطلوب رعاية ذوي الاحتياجات الخاصة ليست بالمستوى المطلوب البنى التحتية ليست لماذا؟ نحن بلد غني بلد ليس بفقير يتقاسمه ناس ليس لديهم أي إحساس بالمسؤولية اتجاه العراق لمتابعتكم مرضانا وأنتم شاهدتم المريض كيف يحتاج إلى رعاية خاصة نحن نقوم بعملنا بإمكانيات بسيطة جدا ولكن لدينا حب للمريض وحبنا للعراق هذا ما يجعلنا أن نبدع هنا الشباب هؤلاء هم نواة العراق صفحة مشرفة لأبناء خرجوا من رحم المعاناة الشباب هم الأصل في الثورة الآن يسطرون تاريخ جديد للعراق تاريخ مضيء تاريخ مليء بالبطولات ترى المرأة بجانب الرجل الشابة بجانب الشاب ولكن بشرف يجمعون الكل بأنه كل من موجود في التحرير هم أخوة هم سواسية هم أبطال يجمعهم هدف واحد يجمعهم مطن واحد يجمعهم خندق واحد هذا ما نريده من العراق الجديد فأكيد يفرحوا بوجود أبل صاحب الإسرة أو أبو الإسرة في ميدان مع أبنائه هنا فليس فرق أنا أبنائي وأسرتي هم ذو هؤلاء الموجودون هنا Went to the front lines with the protesters, which are mostly gathered around the highway bridge at Mohammed al-Qassim. People voluntarily ferried the lads back and forth in tuk-tuks, taking them either to fight the riot police or to Dr. Ali if they've been injured. Protesters are trying to tease up the riot police with molotovs and stones and fire. We are running. This is happening every day. And yeah, it's look like it feels like a game and a mouse and cat. Everyone is running and
and their moves are unpredictable. So it's dangerous to be near the riot police. The protest carried on late into the night. أنا عراقي وهذا أفتخر بهذا العنوان فقط. اسمي مو مهم، المهم اللي يجمعني عراق. أنا هنا موجود ويا أخوتي من يوم 25 وقبلها من يوم 11 طلعنا للمطالبة بحقوقنا كعراقيين. حقوقنا استلبت من 2003 وما قبل 2003 العراق مستلب الحقوق ولحد الآن ما مطالب بحقه، لا حياة كريمة، لا خدمات، لا تعليم، لا هاي. إحنا حياتنا معدمة. إحنا دا نريد حالياً، طلعنا بمطالبة هو نريد وطن. هذا الشعار يختزن كله، يختزن معاناة، يختزن يعني صرخات وآهات الشهداء والناس الطاحت والمحرومين، كلها يختزن آهاته وين؟ بشعار نريد وطن. لأن إحنا نطالب نكون شنو حياة دولة، نريد دولة إنسان بغض النظر عن ما كانت. مثلاً مؤسسات موجودة صح بس متهالكة، متهالكة قتلها الفساد، تسلط الأحزاب، تدخل دول الجوار، سياسة المحاور اللي السياسيين دخلونا بها. إحنا نريد شنو؟ نريد وطن خالي من أي تدخل خارجي سواء كان أمريكي أو إيراني. نريد فقط شيء عراقي اسمه. إحنا نرفض كل شيء فقط للعراق. وهاي طلعتنا كل الشباب الصدور عارية دا نطلع دا ننظر برصاص مسيل للدموع، والمسيل للدموع يعني حتى الوزن مالتها محظورة دوليا اكسباير من 2014 وتجيك مباشرة على الراس وتطرها للراس. المسيل للدموع اول شيء اللي تعرف انت سياسة ضرب مال بزاوية قائمة لازم نضرب زاوية 90 وتعرف هو دين ضرب ضربونا سي ان سي ار اللي هذن كلهم فتاكات ومحرمات دولية. احنا كل اللي نريده هنا سلمين، ما حد من عندنا، اعتدوا علينا هواي، قتلوا من عندنا ناشطين، لاحقوهم اللي دي يعتقلون بلا سبب. انطينا ارواح، انطينا معتقلين، انطينا معاقين. انا حاليا عندي بالعراق 30,000 جريح و600 شهيد و5000 معاق، يعني انسان انعاق انشل انتهت حياته. احنا كل هذا طلعنا على مود مستقبلنا، على مود اذا ما انا حصلت مستقبل، انا ربع عائله، انا عندي بنيه، اذا ما انا حصلت مستقبل لبنتي فممكن بنتي احصل لهم مو لي مستقبل لبنتي اللي الاولاد كلهم الموجودين. شوف هذا الشاب صغير، أنا مستقبل إلي حتى لو أنا ما حصل مستقبل، حتى لو أنا أنقتل ما يخالف، فدوى للعراق. بس إحنا شرد كل اللي نريده أنه مستقبل يكون لهاي الأجيال الصاعدة. قدمنا تضحيات بما فيه الكفاية ونتأمل إن شاء الله خير، ونريد وقفة جادة من المجتمع الدولي يعني يوصل صوتنا. لأن بصراحة نخاطب الأمم المتحدة بالأسخار، طلعت قالت أنه المهم النفط، صرحت هذا التصريح. إحنا عندنا المهم بالدول الغربية أنه معروف أنه دولتكم تعتمد الأساس الأول مالته هو الإنسان. احنا نريد، احنا هم نكون اساسنا الانسان. Due to the high rate of youth unemployment in Iraq, many of the protesters have no jobs to be at in the morning, so they often spend all night on the front lines. الأمن والله خطير جدا هنا، لأن دا تشوف الوضع قناصين، والدولة هي نفسها من كافة الفصائل اللي هم الرد السريع والقوات الخاصة والاتحادية والجيش اللي يضربون بينا، وضرب رمي حي، يعني رمي حي لا يرمي فوقك ولا يرمي عدل عليك، وموجود فيديو وموجود شاهد على هذا الشيء. أنا هنا أريد وطن اللي باقوه الحكومة من 2003 والحد هسه، وجاء طالب بحق كل شهيد من 2003 والحد هسه، مو بس بالتحرير، إنه سرقونا وسرقوا بلدنا وسرقوا المال العام،
وحقه يريده من هذول. اتمنى من المجتمع الدولي انه يوصل صوتي وانه احنا هنا يعني بشر، احنا لا حيوانات، تحترمون الحيوان اكثر من البشر. زين احنا ليش ما تحترمونه؟ يعني دا يقتلونا بدم بارد، واكثر من شهيد راح من 2003 ولحد هسه بس بالتحرير 600 شهيد و 20,000 30,000 جريح و 2,000 مفقود بس ببغداد. ذولا وين حقهم؟ المجتمع الدولي ليش ساكت عن هذا الشيء؟ يعني بشر لو مو بشر ذولا. Whilst out on the bridge, security forces opened fire at random using live ammunition. One of the protesters was injured and taken away quickly in a tuk-tuk. Our people, our young people, we go out against the corruption government. Nobody's scared. All of us, we go out like a group. So nobody's scared about what's gonna happen to us. This is our revolution. So we'll stay here till we die. Before we left, there was an ultimatum from the government to the protesters. They had to leave the camp at Tahrir Square in Baghdad. The protesters were defiant though, gathering in large numbers to show that they weren't willing to back down. But the camp was surrounded by armed militia and eventually stormed. 6 people were killed. Good morning.